شڪارپور ڊسٽرڪٽ اينڊ سيشن جج شڪارپور مشتاق احمد ڪلوڙ جي عدالت ۾ ٻن ڌار ڌار ڪيسن جو فيصلو ٻڌايو ويو. پهرين ڪيس تحت محمد فاروق پٽ نور محمد صفي ۽ نصير احمد پٽ عبدالصمد جت سيد کي ڪرائيم نمبر 1220 تحت 24 فيبروري 2020 تي 25 ڪلو چرس برآمد ٿيڻ جو ڪيس ثابت ٿيڻ تي عمر قيد جي سزا ٻڌائي وئي آهي جڏهن ته عمر قيد کان علاوه مٿن ڌار ڌار 10 لک ڏنڊ جي پڻ سزا ٻڌائي وئي آهي جڏهن ته ڏنڊ نه ڏيڻ جي صورت ۾ ڇهه مهينا وڌيڪ قيد جي سزا ڀوڳڻي پوندي. مذڪوره ڪيس سرڪار پاران فريادي assistant excise office Shikarpur Qazi Habib Ullah داخل ڪيو هو ۽ مذڪوره case excise town police station Shikarpur ۾ داخل ڪيو ويو هو جڏهن ته ٻئي ڌار غيرقانوني هٿيار رکڻ جي ڪيس ۾ جوابدار نويد احمد کي گناهه نمبر 4020 ثابت ٿيڻ تي ڊسٽرڪٽ اينڊ سيشن جج شڪارپور مشتاق احمد ڪلوڙ ٽي سال جي سزا ٻڌائي. مذڪوره جوابدار خلاف فريادي A S I Hussain Bakhsh Channi Sindh arms act 2013 تحت غير قانوني پسٽل برآمد ٿيڻ تي لکيدر ٿاڻي تي 6 اپريل 2020 تي ڪيس داخل ڪيو هو. ڊسٽرڪٽ اينڊ سيشن جج شڪارپور مذڪوره جوابدار کي پروبيشن آفيسر حوالي ڪيو آهي جنهن کي ڪردار سڌارڻ لاء ٽي سال تائين ڄاڻايل مسجدن جي صفائي ڪرڻي پوندي. Report, Adeel Ahmed Dal, city news, Shikarpur.